پتر علی دے بانگ ݙتی۔ حضرت صاحب حضرت عباس دی وفا پڑھ ڳئن، میں علی اکبر دی جوانی پڑھݨا چاہنا۔ بسم اللہ، توجہ ہووے تاں بسم اللہ۔ جی بسم اللہ، رستہ مل ڳئے میکوں۔ ڄاݨدے ہو؟ علی اکبر نوں ڄاݨدے ہو؟ کائنات دے سارے پتر گھول گھتا علی اکبر دی چوٹی توں۔ ہائے ہائے۔ اوں تے ݙیکھݨ توں گھول گھتا۔ بسم اللہ۔ علی اکبر آکھے، بابا، ریتلی میدان ہے، آپاں تاں مدینے دے والی ہاسے۔ آپاں تاں دارالخلافہ دمشق دے رہݨ آلے ہاسے۔ اڄ ریت دے ٹیلے نے، کتھے آ ڳئے ہو بابا؟ میرے حسین فرمایا، علی اکبر، اذان ݙیوݨا تیݙا کم ہے، نمازی بھیجݨا پروردگار۔ جݙاں، جݙاں پتر علی، علی جݙاں پتر علی دے بانگ ݙتی، کربل والے صحرا وچ ڳئی کنب کنب دھرتی کربل دی، پیا لرزا ہفت و سما وچ، کئی کھیر پیندے، کئی مس لیندے ہن صابر رب دی رضا وچ۔ مغفورا، اے جئیں بانگ جہاں تے نہیں ملی ارض و سما وچ۔ کون علی اکبر؟ توجہ ہے؟ یوسف نال مثال اکبر دی۔ قاری مشتاق صاحب، یوسف نال، یوسف، لفظ یوسف، یوسف نہیں، یوسف ہے۔ اذ قال یوسف، اللہ دا قرآن دلالت کریندے، لفظ یوسف ہے۔ توجہ کرنی ہے۔ یوسف نال مثال اکبر دی چا ݙیندے ہن انسان۔ یوسف ہا ہک آیات حسن دی، یوسف ہا ہک صورت حسن دی۔ متاں کوئی فتویٰ ٹھکوائی کھڑا ہووے میرے کول، یا مووی چا تے مفتی اشفاق کول پڄ ونڄے، اوں دا ول میرے پرچے کڈھ ݙیوݨے۔ اس واسطے میں آہدا کھڑا، یوسف ہا ہک صورت حسن دی، یوسف ہا ہک صورت حسن دی، علی اکبر کل قرآن ہے۔ کہیں نہیں چھے، بول نہیں پایا تساں شعر دا۔ یوسف ہا ہک صورت، کون علی اکبر؟ توجہ کرنی ہے، ساؤنڈ کوئی نہیں، میں گزارا کرنے، مجبوری ہے، سڄݨاں دا حکم ہے، توجہ کرنی ہے، میرے ول ویکھو۔ جیڑھے ویلے علی اکبر اجازت منگی ہے، میرے سئیں فرمایا، اپݨی ماں کول ونڄ جیڑھی قرآن کھول تے پڑھدی بیٹھی ہے۔ علی اکبر ڳئے سݙ مار ݙتا، آکھیس اماں، میں اجازت گھنݨ آیا، میں اجازت گھنݨ آیا۔ سئیݨ ام لیلیٰ جواب ݙتے، علی اکبر آ، مدینہ ہوویں ہا، توں میکوں ماں سݙیں ہا، میں تیݙا مُل پورا کراں ہا۔ اڄ کربلا دے ٹٻے نے، توں موت دی اجازت منگݨ آیا ہے، پر توں ڄمیا ہاویں، میں تیݙا جوڑا گھدی ودی ہاں، لاویں آلا جوڑا پائی ونڄ، میکوں گھوٹ بݨ ݙکھلائی ونڄ، میرا سینہ ٹھنڈا فرمائی ونڄ۔ کون علی اکبر؟ یوسف نال مثال اکبر دی چا ݙیندے ہن انسان۔ یوسف ہا ہک آیات، ہک صورت حسن دی، علی اکبر کل قرآن ہے۔ جاں چکݨ لڳا پل برچھی دا، کل مرسل تھئے حیران ہے۔ او جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان ہے۔ تیݙے دین کوں ݙیکھ جی۔ یوسف نال، یوسف نال، نہیں سمجھے تسی؟ ساؤنڈ والا سلوک کیتی بیٹھے ہو میرے نال۔ میرے ساہ باقی بچے کھڑن زور لا کے۔ بسم اللہ، صراف سارے نہیں ہوندے، عنبر صاحب سارے نہیں ہوندے، صراف سارے نہیں ہوندے۔ یوسف نال مثال اکبر دی چا ݙیندے ہن انسان۔ یوسف ہا ہک صورت حسن دی، علی اکبر کل قرآن۔ جاں چکݨ لڳا پھل برچھی دا، کل مرسل تھئے حیران۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان ہے۔ کون علی اکبر؟ میرے سید نے چوٹی دے سر تے ہتھ رکھ کے مدینے منہ کر کے آکھے، نانا، تیرے دین کوں ݙیکھ کے اکبر نے نا تاریخ شادی دی بھن کے میݙا پورا 18 سالاں دا پیا آندے کمرہ بھن کے، اے دین تیݙے دے دی میݙا پتر قربانی ݙیسی۔ کربل والے بن تے سم ڳیا بنرا ریت تتی دے، تقدیر خدا دی من کے۔ تیݙے دین کوں ݙیکھ کے اکبر نے نا، کون علی اکبر؟ اوے ول وے اکبر، ول وے اکبر، آ پیو توں کمر ٻدھائی ونڄ، کہیں بد نظرے دی اکبر متاں نظر لڳی، اتے کالی کملی پائی ونڄ، میدان دے پاسے پیا ویندے اکبر، رڄ پیو توں صبر کمائی۔ جناب علی اکبر میدان کارزار ول ڳئے، زمین تے آئے، سݙ مارس بابے کوں، آئے ہائے۔ جے ویلے حسین ڳئے، جوان بیٹے دی لاش چائی اس، توجہ کریں، شاعر منزل کوں بیان کریندے، جݙاں کوئی مس لاندی دا مر ونڄے، پیو کھڑدا میت توں دور ہے، کھل پڳ اوندی دے پیچ ویندن، جھک ویندی کمر ضرور ہے۔ او میں واری واری جاواں پیو اکبر دا، او جیڑھا صبر دے وچ مشہور ہے، ودا تلیاں ٹیک تے پچھدا ہے، کݙے ڳیا میݙی اکھیاں دا نور ہے۔